الله أكبر، الله أكبر. بسم الله الرحمن الرحيم. سنہ ویب سائٹ گوں مرکز زید بن حارثہ پیش کن شمو واسطہ بیان نماز ءَ۔ بیان کنوک جمیل بلوچ۔ السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد المبعوث رحمة للعالمين، وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. مرچیگی موضوع من دوستاں نماز بارہ ایں۔ چیا بازیں مسلمان نماز توکا کمی کنگئی۔ انچیں ہستیں مسلماناں چوکا نام مسلمانیاں بلے نماز نہ کننتے۔ و انچیں ہستیں اگاں نماز کننتے، نمازاں وتی ٹیمبا نہ کناں۔ و انچیں مردم ہستیں اگاں نماز کننتے، آ وتی لوگاں نماز کناں۔ نماز آیانی سرا فرض ایں کہ جماعت بکننتے، آ وتی لوگاں نماز کناں۔ چیا بازیں مردم مسلمان نماز کمی کنگئی؟ آ نزاننتے نماز اہمیت چی ایں دین اسلام توکا۔ دین اسلام نماز چی اہمیت داتا؟ و آ مردم کہ نماز کنتے، آئی چی رسیتے؟ آ چی چیز حاصل کنتے دنیا و آخرت وتی نماز انگو؟ سیمی، آ مردم کہ نماز نہ کن، آئی حکم چی دین اسلام ءَ؟ کافرے اگاں مسلمانے؟ اے سئیں قسماں ما بر کنیں۔ اولی قسم، چی اہمیت ہستے نماز دین اسلام توکا؟ دومی قسم، آ مردم کہ نماز کن، آئی چی رسیتے، چی حاصل کن، نماز ثمرہ چیاں؟ سیمی قسم، آ مردم کہ نماز نہ کن، کافرے اگاں مسلمانے؟ اے چیزاں مرچی ما زانیں انشاءاللہ۔ اولی چیز، نماز چی اہمیت ہا؟ دین اسلام نماز چی اہمیت داتا؟ من شما دیما حدیث پیش کناں، اللہ تبارک و تعالی آیاتاں پیش کناں، شما اشان چی زانے کہ چی اہمیت ہستی نماز دین اسلام توکا۔ اولی چیز، حديث ابن عمر رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: بني الإسلام على خمس، شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان وحج البيت۔ روایت کتا امام مسلم ءَ۔ فرمائنیتے نبی صلی اللہ علیہ وسلم گوشتے دین اسلام بندگ بیتا پنچ چیز سرا۔ دین اسلام بنیاد پنچاں، ہمشہ کہ رکن گوشگ بی۔ اے نبی صلی اللہ علیہ وسلم مارا پورا یک مثالے دئیگے۔ گوشتے دین اسلام ءِ پنچیں بنیاداں، پنچیں پادگاں دین اسلام ءِ۔ انی ما اگہ شمارا مثالے بدیاں، من گوشاں اے کرسی من اشی سرا نشتگاں، اے چار پادگے سرا بندگ بیتا۔ اشی ما یک پادگے چست بکناں، اے اوشتی وتی جاگہ نہ اوشتی نا۔ اے کرسی گڑا کمیں کرسی بیتے، پورا ہی نہ بی۔ ہمے ڈولا اگاں مسلمان اے پنچیں چیزا چہ یک چیزے کمی بکن، آئی دین اسلام پورا نہ بی۔ اے پنچیں چیزا چہ یکے ہمشی نماز۔ فرمائنے نبی صلی اللہ علیہ وسلم، و اقام الصلاة۔ نماز یک رکن دین اسلام ءِ، نماز یک بنیادی دین اسلام ءِ۔ آ مردم کہ نماز نہ کن، آئی دین پورا نہ بی۔ و دگہ یک حدیثے فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، الصلاة عمود الدین۔ گوشتے نماز دین عمود۔ عمود چیا او چیزا گوشگ بی؟ عمود انی اگہ تو تمبوی نہ بندے، ہمے داری توکا کیتے، بلوچی گوشنتی لاپدار، ہاں؟ تو مزانے بلوچ، بلوچی چوکے۔ ہمے لاپدار، اگہ تو لوٹے تمبوی بندے، بغیر ای دارا نہ اوشتی تمبو، صحیح ہے کہ نہ؟ اگہ تو لوٹے تمبوی بندے، بغیر ای دارا اوشتی نہ اوشتی۔ ہمے ڈولا نبی صلی اللہ علیہ وسلم مثال داتا، گوشتے مردم دین کدی بھی نہ اوشتیتے بغیر نمازا۔ چیا نماز مردم عمود دین ہے۔ اگہ ای نماز تئی موجود نہ بی، تئی دین ثابت نہ بی۔ تئی دین نہ اوشتیتے بغیر نمازا۔ آ مردم کہ نماز نیستیں، آئی دین قائم نہ بی، ہمے ڈولا کہ تمبو قائم نہ بیتیں بغیر ای دارا۔ و دومی چیز، سجیں عبادت دین اسلام ءِ، زکات، روچگی، حج، ہرچ رکنے ہستیں، ہرچ عبادتے ہستیں دین اسلام ءِ، آ سرزمین ءَ امر دئیگ بیتا مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ۔ اللہ تبارک و تعالی جبریل ءَ سرا نازل کتا، آئی ءَ سجیں امری داتگاں دین اسلام ءِ، مگر نماز۔ نماز کدی کجا فرض کنگ بیتا؟ ہپتمی آسمان ءَ۔ اللہ تبارک و تعالی نماز مئے امت ءِ سرا فرض کتا ہما شپی کہ مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم اسراء والمعراج برگ بیتا، اللہ تبارک و تعالی ملاقاتی کتا، ہما شپا مئے سرا فرض کنگ بیتگا نماز۔ گڑا اللہ تبارک و تعالی نماز یکیں عبادتیں کہ آسمان ءَ فرض کنگ بیتا مئے سرا۔ اللہ تبارک و تعالی ہبر کتا مئے نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوں بغیر واسطہ ءَ، بغیر جبریل ءَ، انچو کہ موسیٰ کلیم اللہ بیتا، اللہ ءَ گوں ہبری کتا بغیر جبریل ءَ، مئے نبی صلی اللہ علیہ وسلم ءَ اللہ ءَ گوں تبارک و تعالی مخاطبہ کتا، ہپتمی آسمان ءَ بیتا۔ ہما شپی فرض کتا اللہ تبارک و تعالی مئے امت ءِ سرا نماز۔ چنچو نماز بیتگاں؟ 50 نماز فرض کنگ بیتا مئے امت ءِ سرا۔ گڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم وہدی کہ چارمی آسمان ءَ اتکا، ملاقاتی کتا نبی موسیٰ ءَ۔ نبی موسیٰ ءَ گوشتا، برو اللہ تبارک و تعالی کرا کمی بلوٹ، تئی امت یک ضعیفیں امتے، 50 نماز کت نہ کن روچے۔ راستی گوشتا، ما نی پنچ نماز نہ کنگیں، 50 نماز نہ، پنچیں نماز ما نی نہ کنگیں۔ نبی موسیٰ ءَ گوشتا، من چیا، من پیغمبری آں، ما وتی امت دیتا، من زاناں تئی امت 50 نماز کت نہ کناں۔ ہمے ڈولا نبی کریم صلی اللہ علیہ وسلم شتا اللہ کرا کمی لوٹتا کہ نمازاں کم بکن، منی امت سرا، منی امت ضعیف امتے، انچو نماز کت نہ کن۔ اللہ تبارک و تعالی نماز کم کنان کتگاں، دانکہ پنچ نماز رستگاں۔ تو نماز پنچ کنے، تئی واسطہ لکھگ بی 50 نماز ثواب۔ اے یک اللہ تبارک و تعالی فضل و کرمی مئے امت سرا۔ اے مئے نبی صلی اللہ علیہ وسلم برکتا مئے نماز پنچ کنگ بیتگاں۔ اگاں مئے نماز 50 بہ بیتیں، نہ ما چے کتگا؟ ہمے پنچیں نماز مرچی ما مردم نہ کنگے۔ ہمے پنچیں نماز مرچی باز مسلمان نہ کنگے، افسوس۔ و سیمی چیز، اولی جست قیامت روچا بندہ بیتے نماز ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، اول ما يسأل عنه العبد، اول ما يحاسب عليه العبد يوم القيامة الصلاة، فإن صلحت صلح سائر عمله، وإن فسدت فسد سائر عمله۔ اے روایت کتا طبرانی و صحیح قرار داتا امام الالبانی اے حدیث۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، آ گرانیں روچا، قیامت روچا، آ ترسناکیں روچا، اولی جست ترا بیتے تئی نماز ہے۔ اولی نماز جست بی بندیا۔ اگاں تو لوٹے زانے منی درا اعمال قبول بئیگے، اللہ کرا گئے نا، وتی نماز بچا۔ تو روچی پنچ ٹیمبا نماز کنگے گئے نا۔ ہما ڈولا کہ اللہ تبارک و تعالی ترا گوشتا، وتی ٹیمبا تو نمازاں کنگے گئے نا۔ ہما ڈول کہ مئے نبی صلی اللہ علیہ وسلم نماز کتا، اگاں تئی نماز ہما ڈول ہیں کہ اللہ فرمائنتا و نبی صلی اللہ علیہ وسلم سنتا، اگاں تئی نماز قبول بیت اللہ کرا تبارک و تعالی، گڑا تئی سجیں اعمال قبول باں۔ اگاں تئی نماز قبول نہ بیت، ہچ اعمال قبول نہ باں اللہ کرا۔ ہرچ نیکی تو بکنے، ہچ قبول نہ بی۔ کہ بعضی مردم گوشتے منی اخلاق شر آں، من وتی مات پتانی سرا مہربان آں، من غریباں صدقہ دیاں، تئی ہچ قبول نہ بی۔ ہچ تئی قبول نہ بیتیں قیامت روچا اگاں تو نماز نہ کنے۔ اولی جست ترا نماز بی، اگاں تئی نماز نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی قبول بی، تئی سجیں اعمال قبول باں۔ اگاں تئی نماز قبول نہ بی، تئی ہچ اعمال قبول نہ باں۔ و چارمی چیز، نماز مردم سرا ہچ ڈولا معاف نہ بی۔ بچا زکات، اگاں ترا مال ہا زکات دے، اگاں مال نی زکات پر نی۔ روچگے، روچگ ہمے ڈولا۔ اگاں مردم سلامتی، روچگی داری۔ اگاں بیماری، زر دنتے روچگی بدلا۔ اگاں زر نیستی، معاف بی۔ حجا ہمے ڈولا۔ مردما صحت شریں، زر ہستیں، روتے حج کن۔ اگاں بیماری، اگاں زر نیستیں، حج ای سر واجب نہیں۔ نماز ہچ ڈولا مردما معاف نہ بی۔ دا کہ ترا تئی ہوش ہستی، ترا نماز کنگی ایں۔ ہرچ حالتا۔ چیا ما کدی کدی اسپتال اگاں کسی زیارتا رویں، ما جست کنیں، گوشتے پلانی تو نماز کتا؟ گوشتے انا۔ ما گوشتے چیا؟ گوشتے منی گد پلیتا، من دست نماز گت نہ کناں۔ نماز ترا ہچ ڈولا معاف نہ بی۔ اگاں اوشتات کنے، بوشت نماز بکن۔ اگاں اوشتات نہ کنے، نندکانی حالتا نماز بکن۔ اگاں نشت نہ کنے، وپسگے حالتا نماز بکن۔ اگاں دست نماز گپت کنے، دست نماز بگر، آپا گوں نماز بکن۔ اگاں دست نماز گپت نہ کنے، تیمم بکن ریکاں گوں۔ اگاں تیمم گپت کت نہ کنے، ہمے حالتا نماز بکن۔ اگاں وتی دیما قبلہ کت کنے بکنے، اگاں کتی نکنے۔